No. السلام عليكم صاحبياشي القيمه عليه ميل وبود دويه دافيد كجوبتين معناته waxay ila jooga saaxiibtiida iftaah iyo asad iftaah yasad soo dhawaada janaalka janaalkiina asxaabta maxalliga maanta simxaheena oo asxaabta u soo bandhig doona soo dhawaada maanta waxa way wiil oo martino ah barnaamij ku hayaa jirna marka waxaan deynaa barnaamij aan hagaajin rabna wiil anaga maqan wiil kana boos ku soo gala marka aniga maxay xurta isku ka ana handa wiil nuu cusub barnaamij aan ma hayaa asad nuu wiil camraan sax ninka asadana ninku madax ka gala adeen waxa kaaga baana ninka ina si fiican waa gala aniga wana gala nin faad ninka subaxana aqoo kululayso waxana jiraanta ninka maada dal gala wala gala may dagaal wixii waa anagana isku tiga ninka waa ka qaban ninkaas nin weyn waa ogtay koodi ninkaas ina ka xanaajisid isku day asad adiga halkaas aad u istaagay tabarna bal idoo hoosay gelin marka asxaabey saasa isugu na maanta fiidiyo noocaas ah aan ka hagaajinay ninka saaxiibkeena insha Allah hawa ka dibana fiidiyo gaas oo bilaaban doona jalan jasmeena jalan jiga saaxiib ma ka saaro waca waxay sameeyaan oo aad ogaan doona diyaar oo baraad anaga wacan usbeey marka ninka cali waa soo socda adigu imaanaa laakiin wax baa si waqti waa waqti buu dhacay waqti ka dib ma saddex shan qof aan hadda saddexdeenaan shan qof ayaa waa adiga iyo saddexdeenaan iyo wiil kale oo qolkaan u jooga imaanaa waa bilaabay na yar kan waxa aan ku dhufto wala ninkaan waa aan waa asoma cali soo waa iyo tan waa cali ma shaqtoon iska waa adina horta inuu kaalay maxaa ninkaan deenay saxaw ninkaan waa wali yaa maadaa inaad waa inaad qoslay soo miyeedidneyo maxaa kuliya absana walaa dhimar malaacibu barnaamij aan diyaarinay barnaamij aan diyaarinay jasti macnaha dad aan ogeyn ku sirtay oo ma ay sheegin xataa maxaa shay hal nin iga maqan ninkaan ku buuxsaday booskaasi macnaa u sheeg tartanka hada anaga dad isku daraanna ma ogtahay dadtana waxa weyn isku sheegnaa muhiima jasti qof kale macnaha kana dhicisay anaga nooma aad sheegin may shayis macnaha hadduu qof uu iga maqan yahay inaan qof kale keensado booskiisa uu ii buuxiyo maxay soo siyaadinay macnaha dhibaato kale ma soo siyaadinay dhibaato ay leedahay maxaa marka neo fiiri challengiga anagu waan diiwaangelin shan qof waay waa ogsoonahay soma wixiigii dhan waa haystaa waa qorni xaggtiwaatin isku imaanayo soo fahmino soo waxa u baahnaa jaalan jigaas saddexdeenaan
نكان وسبيا نكان ويوتيوب أسرع حتى يوتيوب مين؟ نكان يوتيوب لو يوتيوب لو هاي ما فهمنو يوتيوب كيس نكان بوس على يوتيوب أنت أنا دعوني مو بقارن كناه تاس يوتيوب ماله تاس أنا مشي تاس أنا وحوي على يا وحوي على مسوي سبسكرايب ولا تاني سوالي دم سوالي أنا ولا تاني أنا كم ماركين أنا سوالي كم ديت هيد مود سبسكرايبين هذا سوالي متي هذا يوغان ده ساتاي يوغان سوالي جالن جيجا كلا على وبره والله السلام عليكم. لا وين كفتر أرضي تلاقي ديسان. وقت نوالنا هيا. مفهوم تاني ما عندك صعنا. نكان أنا مصفى درتي أنا ما نوين. أنا وطلع كل جلا. هذي أسوي مصوص لا هذي. مصوص زي هذا. آه. ساس لي وين معك؟ ساس لي أنا. حق ما شايل. ساس لي. ساس لي ساس لي مانو. أنا ما بقدري. فيري. والله يا بلا. على هدوك ما خيني ميسان كم جري. ما يا فيري داي. ما تسوق. ما تسوق في لقاه دوي في لقاه دوي. ما هذا ما هذا. عارفنا. أنت نكال. أنت اللي يراه وين. نكال من ساعة سحبته يوتيوب له وين. اللي يراه سقاه. الله يقينه واحد لسه ما يمر جديدني. لكن مركب المسكوب يروح الله سمع سما. إسمه سنرت مسلو جان قاعد كران. ما يسفهم معنا انا ما اسمع هاد ما يصبرني انا سوق هاد ما يصبرني ما كلنا معنا انا ما يدس كان افتح صوب قشت انا ويلي قبل ما ما قال انا انت يصبرني ابو فيري روح اصبرت اصبرت هذا الفيديو اللي قاعد يجي والله انا كنت جيرين عليه فيديو ابو مش كما عيتم يا صحه عاي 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 على هذا وصوت وحين أنا مهلون وكان لوحة كل مكان أنا مفهم كل حاسس أنا بناك حاسد بوكبعب يو أديك صوت بناك حاسد بوكاي سنيو ما يبغى حبل نيو أميت صلاة أميت ميت كورن صميت يا أنا برنامج كان مكان مؤين ولا مود بناك حاسد نيجيها نقتله برنامج كان ناقص لأن مكان كان مهيم هذا برا ما يوعد تاني ساس لي والله والله نبى ماشي يوعد برا يوعد لنا يوعد ما نروح على بوكاي سوعد ما نروح سوب أحيي مكان قلنا ما نروح وعد أحيي مكان قلنا ما نروح وعد برنامج كان عليه ده أحيي كذي حبيبنا جلس ولا جلس ما برنامج كان عليه نفنت فيسك ما كاير أنا فيسك ما كاير أنا ما عارف فيسك مو برا سدوم برا فيسك كاير والله إلا هات أنت صدق قدرني أنا كوي ما هذا برا إيوه صحيح أنا ماشي كوي ما هذا برا يا قدرني أنا كوي ما قدرني أنت تصرف أنا قدر يسوي يعني قدرني برا حبيبنا كاير يعني نفنت نيكا وقت يا ملكو من صاحب يلا دود دينه إن شاء الله يوعة برا دود وقت أنا أقوله من صاحب يلا جيم كنا قف في برنامج كلا اقف مو عامل صح انا مشكله هذا اللي يمكن حيقه لما كان يقف اي واحد ورا دي هرت فيري نك انا جس وحون الجره اولي حتى استرجع الاهم هي سما يوصل سمعنا طاولا مني ساز لي والله بلا طلع ما هذا نك استرجع حتى سروال كون سو نك كان معناه سروال مزيف سو كان حفلت مو وصل قف كان يجي هذا ما انت ترى هيك ابراهيم ما ماشي كان ها انا اللي انا اللي برنامج قال لي يكعد انا ماشي قال لي والله قال لي يكعد انا ابوك ابحث قال لي ماشي يكعد يا ابراهيم بس حاجينا ابراهيم مش ما دايك انت ابراهيم مين اللي ماشي هذا هيا حط نقط
نكا هذا الكملي يدينا أنا هذا الولد اللي نكا إسكندر فصل حق نادي سبعة واحد ولا مرة حتى فضلنا أنت نوك أنت هذه لما دميت سامي هنا لا يبرنا مش أنا كتر إياه ونكا خلاص أنا ما بحها دولا لا حكلم جرا اوكي ادو كايس اوكي انت هذا والله ما بحث انت والله هذا بحث دي جي نايت دربان السوق راه عمرك برنامج ولا لا انا انت وقفني والله كوم جرا كان مره اي سمي اي واحد باقي وجرا بس كيف تجي دم عند درا بوك نحسدو كاين هاي انا ماشي هذا ما نحكي صاحبو واحد يدير نص انا وجدي يا واحد يدير نص انا وجدي صاحبي لا وقف وين علامي نبيل حال كان الى وقف وين علامي الله ابو نوح ما غنم والله إذا هيريس كتكون لها جرتي أخونا دايلة برادا إلا فيوس كويس أخت ليه أخونا دايلة برادا فيوس من دايلة أخلو جو مانتا أنا من البرنامج كتوك كواح سعنت فرحة يوتيوب كلا فرنا ما حلي مركبي لك مكان معدل أنا حلها جاتينا يواي سكرايب ولا وقت وكا وكا بارك فانس بدأ نيكا فانس جيس يسوي وقص يسوي والله نيكا وين أبو فير فانس جيس يسكرايب تسمير الكود أنا أسكت سيدا أبو حكى لسكاين أسيرو ماشاء الله ما راح كي صاحبه وحال صاحبه قاعد ما يحمي يا لبا حل لا لا كبيرة ما فاتي حل وحوي يا نكا أنا قدرها أنا جب حبة سيس أنا جب حسديس ما فاتي صح أنا جبت وصل أنا مش وحوى أنا حقوى يعني وح قرينا يسوع رأيش كان عايز سيس قرينا يسوع سك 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 إيش نقول أنا مش قاعد قرينا يسوع قاعد مال مجد يخلص بومتي هدات ترى وحوى هات بقفة سو قرينا صار مالي اسمع عليك رول بدين اسمع لين ترى ما فاتي ما أنا ما حسمينه أنا جستي ما حسمينه أنا ليش هذا بحر ترميدي حسن توب محكود عاد ندامي هوستوك يصير لك جبس في يوتيوب كيس أنا إذا أسمع أنك يا أنا واحد جبس توب هاد ما تبي ما تروح أقول إجلا مري وات كاريزا بس رجال وأنا ما أبغى يعني ما علي بدل أبونكم يجرينه وأسكت تجي صار بحوق غرس الموجي يدش لك هذا مغاتي وانك تقول ما هذا هذا برضه حس كبر ما أعرف ما شو هذا يدك بح ما حس أنتو كذا كان نقدر في أسر حد حال كان ما أبغى أنا ليش أبغى أسر حال كان سأل حال كان ودم بي حال كان هو هاي أرتا لك أنا يدش أرتا برامج انا قاعد مسنين روينا ماشي عايزك سماع بويس ها البرامج انا هو ها عليني كلمه الحيسة مشكو ما ساق ماشي هو ذكر مكون البرامج قبل انقلع صح قال هي قلت وكان يا صاحبي انك قلت لي كان انت اصعد صاحبه ابو اسكت يا محكى اللي هو سوق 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 تجيني والله لغات انجليزي هنا فعليه والله اسكت ابو والله ما تجي سيدي وقت دغ سولاب صاحبه قعلي سولاب صاحبه سولاب أبو صلاه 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 بول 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 أصحاب السلام إن شاء الله سحوا هو فقود عظيم أصحاب السلام سحبوا فيديو قلنا واسكسوا قبل قبل أنا ما أطلع هالكاسة كادو يعني مثلا منو كاميرا دي ويس ما أطلع ما أطلع كاميرا عيتي بعدين ما أطلع فيديو أنا ما أجي تو بس عليه أصحاب المحل هذا أسكوا ويور سكوا لي كاميرا ليجي ده خلاص سعلا كاميرا أصحاب ترتوا أجي دين ما أدري كم أنا مرتين هرت ساي بس مين مرتين أنا حالة على سول ويستا مرتين ولا صورة وإحنا معانا لوقة هادية رجع ما عنده أنا مرتين ويا ساي بس مين لكن فما له حيرة نما أرجوس أوركو ويس وجرا أنا أرجوس تو بلنا تيم زبير لنا قصة بس ها وسكوا مرة كذا مش هذا كذون بلوغال دوار كذي سير كذو هنا مش هذا كذون سجع ديو ساسواي أصحاب شدان بكويل كسو عايا بارك تنا مرتي ساني قال انا اوكي وايا نقصد وشعرتي سوك والله جدا قعنا كو قادر والله لسه قاعد معير سان واحد هذا دوبي معير معير وايا عيني كرتا ما ادري انت نيكا وعيت ما لكن قف سان اذا قعنت سان سان مو مدرا وقف اسعد قد وايا حس قد انا قاعد هذا الكعن هذا اسمه قاعد انت شتا براس انت حرقه سوق انت قاعد يا اعطاني لسعوده ترى قدر يبدل من مره صح حديث اصحابته اصلا يعني اصحابته عليه رحت معي زبير صومالي زبير مكان عبد الله يكون يعني زبير صومالي اصحابته انت ورته واوالي قاعده كويس مرتاح قفوا من بلا يقشتا وقود على وانت وقود على وانا قاعدتي لكن نمان ارقصن قول كويس وكجرا مرتا سبسكرايب لايك كومنت على يعيلنا رجل سبسكرايب اصحابته هي افتاح اوكي انا افتاح يوتيوب كيو نوفاتا فلوكس ان فيلم شانل
عدد يوتيوب كيد بوقن كرتو بوقن كرتا ساتش ديسا سبسكرايب تو سوساريسا زبير نو كان محمد دوران نو كان يوتيوب كيد نسيب بوقدا رقم مقالك ام سوسو مين دانا سو سعودو ان شاء الله انا ارقص نقفل زبير سومالي اوفيشال سيب بوقدا ادي ادي وارقد انت انت فيديو كلي او نو انا ديبو كل دون سداسيو باي باي هادي اللي كان مركين براند ما